بسم الله الرحمن الرحيم. نبدأ المحاضرة الخاصة بال diaphragm wall construction. Diaphragm wall is a wall constructed in situ by special trenching methods to act as cut-off wall or serve as a structural member. ممكن نستخدم لأغراض الحجز وممكن نستخدمه كجزء أساسي للتنفيذ. The standard thickness are 10 to 20 cm for cut-off wall and 45 to 150 cm for structural member. وممكن يوصل الحفر الأعماق الحفر للدايفريم مول إلى 60 أو أكثر 60 متر أو أكثر. Can be excavated to a depth of 60 meter or more. A new construction in built-up urban areas would be very difficult without diaphragm walls. They are one of the most important technologies of special foundation engineering and used as a retaining structure in excavation of soil. They prevent the surrounding soil from collapsing into excavated part. Diaphragm wall can be used for underground structure, such as infrastructure tunnels or foundations. They are considered stiff and watertight structure that can be extended great distance both horizontally and vertically. The construction of the diaphragm wall minimizes noise and vibration compared to the construction of a sheet pile wall. حتى يعني نشوف شنو الهدف الأساسي ايش راح يسوي الدايفريم مول. From the viewpoint of their function, diaphragm wall may be constructed ممكن ننفذه for ceiling لحجز, for sheeting للإسناد, أو as a part of structure أو كجزء أساسي من المنشأ. وهذه الصورة توضح لنا مقطع لدايفريم وول. خلينا نشوف شنو نقصد بـ ceiling diaphragm wall. This diaphragm wall represent an interpreted ceiling element اللي هو لازم يكون العمل مستمر, which prevent water from seepage during structure حجزنا المي أو عملية السيبج جريان from flowing into the construction pit excavated in gravel. يعني إذا عدنا نريد نحفر أعمال حفر بتربة اللي هي gravels اللي تمتاز بالبرمابلتي مالتي عالية ووتر تيبل عالي gravels and river deposits and from infiltration into the land boarding a river at high water level, أو لما يكون عندنا أعمال تنفيذ قريبة من النهر ومستوى المياه بالنهر عالي حتى يحجز لنا المي من الدخول إلى المنشأ اللي ننفذه قريب منه. Recently, حديثا السيلينج diaphragm wall have been constructed أيضا مو فقط يستخدم لحجز المي to prevent the escape of polluted water from earth field, يعني يحجز لنا الملوثات أو المياه الملوثة أو المنتجات factories, stores of liquid fuel, stores of liquid fuel إلى آخره من الملوثات. They are constructed in conditions ينفذ where any other methods, يعني هاي الحالة نستخدمها لما ما نقدر نستخدم الطرق الأخرى such as drainage by pumping or grouting. فبيجي حالة راح نضطر نستخدم would be technically إذا هاي الطرق صعبة التنفيذ تقنيا ومكلفة فراح نستخدم الدايفريم مول يكون أسهل بالمقارنة وياها. دايفريم مولز may be filled with concrete حتى التم لازم يكون هذا أثناء الحفر لازم يملى أما بالبلين كونكريت أو رينفورس كونكريت أو ممكن الشائع هو كلي سيمنت ميكس أو كلي اللي هو السلوري بنتونايت أو كيميكال ستابلايز كلي والكونكريت. وعادة يعني السيلينج دايفريم يستخدم بكثرة بالسدود. سيلينج دايفريم وول سيرفز از ذا سيلينج اندر ا دام بدي جو جسم يعني السد. اما شيتنج دايفريم مول ذيس طبعا شيتنج يعني يؤدي نفس الدور مال شيت بايل. ذيس دايفريم مول ار كونستركتد ايذر وين ذا كونستركشن بيت كان نوت هاف سلوب سايد لما عندنا حفر وما عندنا مجال ان يكون بالحفر سايد سلوب لغرض الاستقراريه لغرض الاستابيليتي فممكن نلجا الى
الداي فريم وورك having slope size because it is being excavated in built up areas, يعني مناطق مبنية, or when the pit, لما الحفرة عميقة جدا, is too deep, راح نروح إلى الدايفريم مول, لأنه ما راح نقدر بالشيتنج بايل أن نحقق هاي العملية. وأيضا نفس الشيء بالنسبة لجوار البناء. Depending on the geological conditions, the sheeting wall may be constructed as row of piles. The wall may be secured by a single or multiple row of anchors. طبعا إذا يحتاج هذا الجدار بعد أثناء عملية الحفر إلى anchors للتثبيت لغرض الاستقراري, أيضا ممكن ننفذ أثناء عملية بعد تنفيذ الجدار وأثناء عملية الحفر. When the sheeting has a sealing function, it should be constructed like a diaphragm made of reinforced concrete frequently anchored. وممكن ايضا هو نفس الجدار اللي هو شيتنج ممكن يستخدم لاغراض يعني السيلينج والشيتنج في ان واحد. اما النوع الثالث اللي هو structural diaphragm wall. Structural diaphragm walls takes the load of the upper structure to the substrata, ينقل لنا الحمل اللي دا يجي من المنشأ الى الطبقات اللي قابلية التحمل عالية. وعادة the peripheral walls اللي هي الجدران الخارجية serve sheeting as well as structural purpose, يعني بالإضافة إلى كونها هي structural wall أيضا ممكن تؤدي هدف sheeting الإسناد. Diaphragm wall may form part of the foundation of tall tasks, يكون هو جزء من عده, especially if the groundwater level is close below the ground surface. And if the foundation rests on compressible soil of inferior load bearing capacity. لما يكون عندنا قابلية تحمل التربة قليل, وبهيجي حالة راح نلجأ إلى استخدام structural diaphragm wall, لأنه عملية استخدام الفاونديشن الاعتيادي قد يتطلب thick reinforced concrete slab. A foundation on wall element is more convenient, راح يكون أكثر ملائمة بالنسبة للثيك مقارنة مع الثيك reinforced concrete slab, because the wall can reach the load bearing beds more easily than the thick slab and the work can be mechanized. Types of construction diaphragm walls. اللي هو الدايفريم, انواع الكونستركشن دايفريم مول عندنا نوعين اللي هو ممكن يكون تمبراري ممكن يكون بيرمننت. There are two types of construction diaphragm wall. The difference lies in their usage as a temporary or permanent structure. Temporary diaphragm wall اللي هو المؤقت are used only as a retaining wall, يستخدم كجدار ساند of other permanent structure. The permanent diaphragm wall on the other hand served, بالإضافة إلى يعني يعني إسناد اللي هو served both as a retaining wall and as a part of permanent load bearing structure, كجدار حامل للأثقال. Temporary diaphragm wall offer require, عادة المؤقت يحتاج إلى space, مساحة أكبر بالconstruction, require more space on the construction side than the permanent ones. This is because the final structure, you know, needs to be built on the inside of the temporary walls, usually a few meters from the wall on each side. It can therefore be more advantageous to combine the retaining wall and the final structure with a permanent diaphragm wall. حتى نفذ الدايفريم مول يعني excavation, حفر شلون نسنده, راح نستخدم ما يسمى بالدريلينج مد اللي هو سائل الحفر أو طين الحفر. When the trench of the diaphragm wall are excavated, the drilling mud acts as a sheeting for the excavation. تستخدم كإسناد للحفر. Hence, it's important factor not only in the excavation but also in the drilling of the excavated trench. Drilling mud اللي هو سائل الحفر أو طين الحفر has been used for a long time for drilling boreholes of petroleum, يستخدم في أعمال حفر آبار النفط. Also used for drilling boreholes of geological survey, لأعمال المسح الجيولوجي. الدرلينج mud شلون يتكون, هو منين متكون هذا الدين؟
عادة هو السسبنشن محلول أو فوتري سيليكيت اللي هو عادة المونتمورلونايت أو البنتونايت يسمى بالاسم التجاري، يخلط مع الماء بنسب معينة. فإذا البنتونايت is a clay formed by the weathering، وهذا البنتونايت منين جاي؟ يعني اللي هو الاسم التجاري مع المونتمورلونايت اللي هو أحد معادن التراب الطيني. يمتاز البنتونايت، the cation بنتونايت are easily exchangeable. البنتونايت cations اللي هي راح تكون القابلية على التغيير الأيوني السهل، استبدال الأيوني السهل راح يكون، وبالتالي يصير dispersant عالي. And they affect the degree of dispersant of the bentonite particles، وبالتالي راح تظهر بيمتاز بخاصية التكسوتروبي إلى القابلية على استعادة القوام بشكل سريع، وبالتالي عند تحريك السائل البنتونايت راح يتحول إلى سائل، وعند تركه راح يتحول إلى جل، وبالتالي تم عملية الإسنان. Use their colloid state. Sodium bentonite وطبعا يمتاز بكونه الأيون إكسشينج إيزي مقارنة مع الكالسيوم الكالكيريوس وانس، راح يكون الصوديوم بنتونايت أفضل من الكالسيوم بنتونايت. البروبرتيز مال درولينج مد لازم تكون متابعة. The properties of drilling mud have to be checked، يعني لازم نشيك على طول أثناء عملية التحضير أو أثناء عملية التنفيذ. To be checked after its preparation and during the excavation of the trench so that the mud may be modified or exchanged. يعني إذا شفنا أنه هذا ممكن نحسن خواصه قبل عملية الحفر أو أثناء عملية الحفر ممكن نحسن الخواص أو ممكن نستبدله. هذا هو نموذج للدرولينج مانت، شكل الدرولينج مانت أثناء التحضير. هذا هو اللي هو البنتونايت سلوري. The common drilling mud اللي هو البنتونايت سلوري properties راح نشوف are shown in table 1 and the control limits for the its properties are shown in table 2. فالخواص اللي هي البروبرتيز الخواص شلون يحضر، مثلا نحتاج ان هذا المحلول نحتاج ان نشوف ايش قد الكونسنتريشن التركيز مالته. فعادة يخلط تقريبا مثل ما نشوف هنا 1 كيلوغرام بنتونايت مع 100 كيلوغرام من الووتر، وهذا النسب مو ثابته، ممكن تكون اكثر ممكن تكون اكثر من هاي العمليه، وبالتالي اذا راح يتحقق عندنا المحلول. وايضا الاشياء اللي نحتاج ان نعرفها هي الدينسيتي الكثافة، ونحتاج أن نفهم إنه شنو هي المواصفات الخاصة بهذا المحلول اللي قلنا الدينسيتي مهم جدا بالنسبة لنا نعرفها. وأيضا أكو مجموعة من الفحوصات تجرى اللي هي بلاستيك فيسكوسيتي، أبيرنت فيسكوسيتي، ييلد ستريس، وأيضا نحتاج أن نعرف الجيل سترينث اللي هو خلال اللي هو مباشرة أثناء عملية الخلط وبعد 10 دقائق. نحتاج أن نعرف الـ pH مالته اللي هي الحامضية، ونحتاج أن نعرف إيش قد يتكون فلتر كيك أثناء عملية التنفيذ، ونحتاج أن نعرف إيش قد نسبة الساند كونتينت. هاي طبعاً تجرى كلها من خلال إجراء فحوصات اللي هي فحوصات المتابعة، سواء كان أثناء عملية التحضير حتى يصبح جاهز أو عملية أثناء عملية التنفيذ. وفق أجهزة خاصة لهذا الفحص موجودة خلال موقع العمل. الكنترول ليميتس فور ذا بروبرتيز اوف سلوريز هي اشياء لازم نتابعها، يعني يعتمد على الحاله اللي احنا نستخدم بها هذا المحلول. اذا استخدمناه لاسناد وجه الحفره اللي هو فيس سبورت، او اذا استخدمناه بالسيلنج بروسس، كل واحد له مواصفاته معينه. على العموم البنتونايت كتركيز يتراوح عاده يكون اكثر من 3 الى 4% ولا يتجاوز 15%. أما الدينستي لهذا المحلول لازم تكون أكبر من 1.03 وأقل من 1.25. الهدف أنه أكثر من 1.0 هاي النسب حتى تحقق لنا هاي الكثافات أو حتى تحقق لنا المواصفات اللي احنا ردناها بالجدول السابق، أعلى من كثافة المي، وبالتالي راح يضغط على المي المياه الجوفية أن ما تدخل إلى الحفرة. وأقل من 1.25 لأنه الكثافة العالية راح تسبب عملية ضخ صعبة وعملية دفع بالكونكريت صعبة، وبالتالي يخلق لنا مشاكل أثناء التنفيذ. فالمفروض أن نلتزم بالحدود اللي مطابقة. الساند كونتينت أكو حدود لازم ما تتجاوزها، طبعا هذا لازم ننتبه. المعروف بالموقع العمل يجب أن لا تتجاوز نسبة الساند عن 5%. شلون يتكون يعني لما نستخدم المحلول بالحفرة شلون تتم عملية السيل؟ يعني احنا نريد نستخدم المحلول داخل الحفرة بس ما نريد بنفس الوقت نفقد هذا المحلول، صح انه راح يسلط جوانب ضغط على جوانب الحفرة اللي هو قوة الدفع اللي هي ثرست فورس،
وهاي القوة الدفع راح من خلالها يتغلغل الماء. إذا formation of seal راح نشوفه من خلال هذا الفيجر اللي هو متكون من ثلاث أجزاء. الأول إنه أثناء عملية، هذا هو مقطع وكأنه ماخذين مقطع من جانب حفرة، هذا الجزء يمثل الفلويد اللي هو يضغط على جوانب الحفرة، وهذا هو يمثل الجانب الحفرة اللي هو السويل. فإذا افترضنا أن السويل البيرمابيليتي مالتها عالية، فراح يكون البنتونايت يخترق التربة من خلال البورز اللي موجودة بيها، ويتم عملية الفلتريشن، يترسب داخل بداية الأمر داخل البورز، فراح يكون عندنا هذا الجزء اللي هو طبعا هذا الاختراق يعتمد على البيرمابيليتي مال التربة. كل ما يكون تربة بيرمابيليتي مال عالية، كل ما يكون الاختراق إلى مسافة أكبر، وكل ما يكون البيرمابيليتي مال قليلة، كل ما يكون الاختراق قليل. لذلك بالتربة الطينية يكون هذا جدا قليل، بينما بالتربة الرملية أو بالتربة اللي بيها كوهيجن للسويل يكون الاختراق أكبر، إلى أن يحصل البلوكج اللي هو انسداد بالبورز بالفويدز اللي موجودة، وراء راح يبدي عملية الفلتريشن، المي يبدي هو اللي يترسب، والأطيان راح المي هو اللي يتغلغل، والأطيان هي اللي تترسب هنا، فتقوم تسد المسامات اللي موجودة، وبالتالي يتكون على سطح هاي الطبقة طبقة طينية من البنتونايت. هاي الطبقة الطينية نسميها فلتر كيك، اللي هي راح تمنع تمتاز بنفاذية قليلة. فإذا formation أو فلتر كيك راح يتم بهذا الشكل، هاي راح يمنع مرور المي سواء من الخارج إلى داخل الحفرة أو من داخل الحفرة إلى الخارج، وبالتالي راح نحصل على إسناد بدون فقدان للمحلول اللي احنا. الماتيريال اللي نستخدمها حتى نحقق أو حتى نصنع هذا السلري، طبعا المادة الأساسية هي البنتونايت والمي، يخلطون بالنسب اللي ذكرناها قبل شوية. إذن بنتونايت is usually used as the main colloid solid. Bentonite is generally suited to all applications except when unusually high salt concentrations are encountered in the excavation. إلا إذا عدنا يعني أملاح عالية، تركيز الأملاح بالمياه الجوفية عالية، فبهيش حالة مضطرين أن لازم نستخدم مواد أخرى تحسن خواص البنتونايت، لأن وجود الأملاح يقلل الديسبيرشن، يأثر عليه خاصية التكسوتروبي، وبالتالي ممكن نستخدم مواد أخرى تحسن خواص هذا المحلول، اللي هي عادة يستخدمون أو شاع يستخدمون thinners and dispersants are used to convert يعني حتى يحسن الخواص. وهاي المواد اسمها يعني المعروف فيرو كروم لجنوسلفنايت، اللي هو هاي المادة فيرو اللي مختصر معناته بالشكل فيرو كروم لجنوسلفنايت، وشوجولي وهي عادة تضاف بنسبة قليلة اللي هي 0.1 إلى 0.3 باي ويت لتحسين الخواص اللي ذكرناها بالجدول الأول. الشائع أيضا الأكثر استخداما هي مادة تستخدم موجودة باسم تجاري اللي هي CMC بالتجارية، اللي هي صوديوم كربون مثيل سيلولوز CMC is commercially produced تنتج بحالات مختلفة بأشكال مختلفة بجريد مختلف. الشائعات الاستخدام this material is effective where it is necessary لما نريد نحسن خواص هذا المحلول، خصوصا إذا التربة كان بيها نسبة الأملاح عالية to thicken or modify the flow properties including the filtration characteristics also the protective action of its higher concentration اللي هي forms the basis for its use in salt water. فإذا ممكن نستخدمها لما نريد ننفذ دايفرام مول بالأعمال البحرية بالمنشآت البحرية، أيضا ممكن نستخدمها باعتبار أن البحر نسبة الأملاح عالية. شنو الهدف الأساسي من الفونكشن أو يعني شنو هي الفونكشنز أوف سلوريز؟ سلوريز must perform the following functions اللي هي أولا form the filter cake اللي هي لاحظنا شلون يتكون الفلتر كيك، وبالنتيجة راح يولد لنا thrust force قوة الدفع على جوانب الحفرة حتى لا يصير بها also to prevent slowing and peel off يعني اللي هي ما يصير بها هدم. والشغلة الأخرى أنه يعني المواد الناتجة نتيجة عملية الحفر اللي هي المتفتتة اللي remain in the sorry remain يحاول قدر الإمكان يمنع حركة الجريان إلى داخل الحفرة toward the ground أو إلى التربة. Hence minimize the fluid loss يعني ما راح يخلي نتيجة تكون الفلتر كيك
راح عملية الهدر بالسلاري راح تكون قليلة، لأنه يتكون فلتر كيك اللي يمتاز بنفاذية قليلة جدا، قد تصل إلى أكثر من 10^7 سم بالثانية، وبالتالي راح يكون الهدر قليل. أيضا لازم إلى القابلية هذا المحلول suspended deter test اللي هو and thereby prevent slowly unconsolidated layers from accumulating at the bottom of the trench. يعني المواد العالقة راح تبقى عالقة وما يجعلها تترسب بقعر الجدار. أيضا يعني prevent sedimentation in the mud circuit، باعتبار احنا عندنا منظومة تجهز أعمال التنفيذ اللي هي، فبالتالي راح يمنع الترسيب، وجود هذا يمنع الترسيب where one is used. وايضا عمليه الضخ لما لازم تكون عمليه سهله، لازم نحصل على سائل ضخها الى مكانات العمل يكون سهل مصاب. السلوري بريبريشن شلون نحضر، يعني شلون نحضره؟ واحنا قلنا قبل شويه نخلط البنتونايت مع المي، فيفترض اكو خزانات tanks of suitable size on the slurry pumps، وايضا agitators اللي خلاطات داخل هاي الخزانات. عملية الخلط لازم تكون مستمرة. Suitable capacity should be used for storage mix and circulation of bentonite slurry at a site. يعني هاي العملية لازم مستمرة لعملية سواء عملية الخلط، والبنتونايت كيف يضاف إلى المي؟ يضاف بطريقة بنتونايت ومي في آن واحد، وعملية خلط مستمرة بالنسب اللي ذكرناها بالجداول اللي مرت علينا سابقا. A separate water pump، طبعا المي أيضا، والمي اللي نستخدمه لازم مواصفاته مطابقة. كان نستخدم اللي هو trap water اللي هو مي الحنفية أو مي الشرب. Separate water may be used for water supply to slurry tanks. بعض الحالات البنتونايت اللي أيضا نستخدمه في موقع العمل يعني ممكن نستخدمه مرة أخرى، فلازم هذا اللي نستخدمه مرة أخرى نرجع إلى أحواض. الأحواض لازم بيها الفايبريتنج سكرينز اللي هي تحاول ترشح المواد العالقة تشيلها، and centrifuge حتى تعزل المواد وتنظف البنتونايت قبل استخدامه مرة أخرى. إذن for reuse may be employed. الكونستركشن شنو هي مراحل تنفيذ الدايفريم مولز؟ When construction a diaphragm mold, the technique used is called the slurry trench technique. نستخدم الـ slurry trench technique. The construction sequence can be seen. نشوفها من خلال الشكل اللي هذا. مراحل التنفيذ راح تتم بهذا الشكل، وهي فقرات راح تكون بالشكل التالي. أولاً علينا أن نهيئ الموقع للتنفيذ اللي هو site preparation، موقع الدايفريم مول، أعمال المسح، التسوية. قبل كل هذا نحضرها. الفقرة الثانية هي علينا أن ننفذ ما يسمى بالجايد وول كونستركشن اللي هي الجدران اللي تعتبر دليل للدايفريم مول، وراح نشوف شنو هدفها وشلون ننفذها. وبعدين عملية الحفر للدوري وول اللي هو الرينج، واللي راح ننفذه ببانلز بخانات، وعملية التنظيف اللي يتم للبنتونايت بعد عملية الحفر. والفقرة الأخرى هي عملية التسليح وصب الكونكريت التسليح، وثم الفقرة الأخيرة اللي هي فقرة عملية صب الكونكريت إلى داخل ده. خلينا نشوف شنو فقرات، شنو جايد وول كونستركشن. قبل ننفذ، قبل يعني prior to diaphragm wall excavation it's necessary to construct two temporary pearl اللي هي concrete beams اللي هي beams على الجوانب الحفر اللي هي تعتبر guide to guide the excavation tool and الهدف من عندها stabilize the upper part of the soil حتى تثبت لنا السطح الأول من التربة. The guide wall are cast in place، ممكن يصب موقعيا مثل ما راح نشوف هسه بالصورة، or cast lightly اللي هي or precast ممكن تكون يعني جاهزة، وهي مسلحة تسليح lightly reinforced concrete element، مسلحة تسليح خفيف. Guide wall maintain، الهدف الأساسي من عنده يحافظ على الاتجاه الأفقي، and wall containing of the diaphragm wall، ويحتوي diaphragm wall، while are adopted to avoid superficial soil collapse، ويمنع أيضا انهيار التربة السطحية باعتبار أن التربة السطحية أضعف، بالتالي راح يمنع انهيار التربة السطحية. To mark the panel
بوزيشن ويحدد لنا مواقع البانلز اللي راح نصبها او اللي راح ننفذها ان تو اللي راح نحفرها تو سبورت ذا ستيل جيج، وايضا اثناء عمليه التنفيذ حديد التسليح اثناء عمليه ربط شبكات مع بعضها يستخدم لاستقرارية حديد التسليح عليه during the concreting عملية aging. This temporary اللي هو هذا طبعا مؤقت. This temporary support is important. وبعض الحالات المياه الجوفية يكون ارتفاعها قريب من السطح، وبالتالي احنا نتطلب اثناء عملية التنفيذ ان يكون عمود البنتونايت عمود سائل البنتونايت اعلى من عمود المياه الجوفية حتى دائما نضمن اكو ضغط على جوانب الحفره وما نسمح للمي مياه جوفيه بالدخول الى الحفره لانه راح يبدي معنا عمليه الهدم، وبالتالي حتى نضمن هاي الحاله لازم يكون شلون اذا كانت المياه الجوفيه قريبه من السطح، فمعناه يحتاج ان ننفذ الجايد وول اعلى من سطح الارض. Then the dimension and the shape. The dimensions and shape of the guide wall may change depending on the nature of the surface soil. طبعا هذا الطول شقد يعني شقد العمق مالت هذا الوول ممكن يكون متر او اكثر depending on the الكيس مال السيرفيس سويل والابعاد مالت العرض يعني ممكن السمك يعني قصدي ممكن يكون 15 الى 20 سنتيمتر بتسليح بسيط. The width between the wall should be عاده المسافه between the wall تكون اللي هي ما بين السبيس الصافي ما بين الوولز اللي هي الجايد وولز لازم تكون اكبر من ابعاد الماكينه ب 10 سنتيمتر. Then the wall should be 10 سنتيمتر greater than the width of the excavation of the excavating equipment. هذا الشكل يمثل لنا يعني دايجراماتيك لهذا الازرق باللون الازرق يمثلون اللي هي الجايد وول والحفر راح يكون ضمن هذا المجال، وهذا اللي نشوفه اللون يمثل البنتونايت هذا يمثل ضغط التربة على الحفرة، وهذا الأسود السهم يمثل ضغط البنتونايت على جوانب الحفرة، وهذا السهم الآخر يمثل اتجاه الحفر أو مكينة الحفر باتجاه العمق المطلوب. فهذا هو يمثل إن شلون تتم عملية تنفيذ الجايد وول وشنو فائدته. الترينجينج إكوبمنت حتى ننفذ عملية الحفر لازم أكون معدات مخصصة لهذا الحفر. إذن depending on the type of soil encountered at the site and the depth والعمق and depth and thickness of diaphragm wall to be constructed. اذا على اثرها يحدد نوع الماكينه اللي ممكن نستخدمها، وتعتبر هاي ماكينه الحفر ماكينه تخصصيه. فاذا the general trenching equipment مختلف shall include rotary boring ring, percussion boring ring, trenching pocket type shovel, mechanical grab, hydraulic grab, grabs with Kelly grabs بار سوري جرابس كنترول، بس يعني مختلف المكان دايركتد مد سيركيليشن بون مختلف المكان ممكن نستخدمها. في حاله تكون التربه فور جرافيتي سويل او بولدر ديبوست اند روك فورميشن تستخدم مكان اخرى خاصه اللي هي سبيشالي ديزاين تشيزلينج اكويبمنت شال بي كونسيدرد. هذا نموذج من المكاين المستخدمه بحفر الدايفريم وول. الاكسكيفيشن اوف سلري وول عاده بانلز قلنا احنا تم لأن عملية تنفيذ الحفر مرة واحدة قطعة واحدة يحتاج إلى جهد كبير جدا وأيضا بمشاكل ممكن أن يأثر على المنشآت المجاورة. فإذا the majority of diaphragm wall are excavated in panels ينفذ بخانات panels يعني اللي هي ترقم فردي وزوجي. The length of the panel depending on the geotechnical conditions وهذا يعني طول البانل الواحد اللي هو عادة يتراوح من 2 إلى 8 متر يعتمد على يعني الخواص الجيوتكنيكية للتربة اللي نحفر بيها and on the project يعتمد على نوع المنشأ and on the surrounding building على يعني أيضا نريد نحفر المفروض بعد الحفر ما له تأثير على البنايات المجاورة. Then the length should also be chosen with regard to the capacity of وأيضا من المحددات الأخرى هي الكونكريت يعني كمية الكونكريت اللي نجهزها داخل هاي الحفرة فنحتاج يعني أن نلتزم به. فالمفروض يعني لو أخذنا مثال لو عندنا بانل طوله 6 متر وعرضه متر سمكه متر وعمقه 60 متر يعني معناه راح نحتاج 6 في 60 في 1 راح نحتاج 360 متر مكعب حتى نصب هاي الكمية، فمعناه كمية مو قليلة كمية كلش هواية.
فاذا نحتاج الكاباسيتي اوف ميكسينج بلانت مهمه، اند ذا ترانسبورت عمليه النقل منين يجينا الكونكريت، لان احنا ملتزمين بوقت لازم تتم عمليه التنفيذ خلال فتره زمنيه محدده. فاذا the excavated drain should be filled with concrete within 4 to 6 hours at the latest. في يعني اقصاها لازم عمليه تنفيذ البانل او الدايفريم وول لهالقطعه لازم تتم خلال مده لا تتجاوز ال6 ساعات، اللي هي لازم نستخدم كونكريت سيتنج تايم مالته، زمن التجمد مالته 6 ساعات، اي بمعنى اخر ضايفين للريتاردرز ياخر التصلب لهاي المده. The excavation may progress يعني عملية الحفر so that the old panel are excavated and corrected first and then the intermediate panel يعني concrete sorry first and then the intermediate panels، يعني نحاول نبدي نحفر يعني الخانات الفردية اللي هي panels، نحفر ونكمل عملية الحفر وكمية الصاب بالمرحلة، نوع من يعني أسلوب من الأساليب، ثم ننتقل إلى البانل الثالث وورا ما نكمل نرجع إلى البانلز الزوجية، أو ممكن نكمل واحد وننتظر نكمل اثنين ثم نروح إلى الاثنين اللي بالجانب الأيسر وهكذا العملية، لأسباب إنه إحنا نريد الخانات اللي هي البانلز مرتبطة مع بعضها، يعني نوع الربط لازم يكون جوينات تقل. إيش نستخدم في حالة؟ نستخدم كيسينج بايب بالأطراف، كيسينج بايب إن أنا بهذا الطرف، فش راح يتولد عندنا؟ راح يتولد عندنا هذا القوس اللي هو الربط، الهدف ربط الخانة البانلز السابق مع اللاحق حتى نضمن إنه الكونستركشن جوينز حاطين ستراكشر قوي، وبالتالي ممكن يعني أسلوب التنفيذ يكون بهذا الشكل 1-3، ممكن يكون 1-2 يعني ننفذ هاي وننتظر ننفذ الثانية. فبيجي حالة إذا خلينا البايبس اللي هي الكيسينج بايبس اللي ترفع بعد ما يحصل زمن التجمد، ترفع البايبس راح يتكون عندنا هذا القوس من الجانبين. الخانات الوسطية اللي هنا ما تحتاج بعد كيسينج بايب، بينما بهاي المرحلة نحتاج أن نضيف لكل مرحلة كيسينج بايب من جهة واحدة حتى يكون عندنا هذا عملية الربط. During excavation خلال عملية التنفيذ عملية الحفر المفروض the trench is kept full of supporting fluid، لازم دائما البانل أثناء عملية الحفر مليان بالسائل بالدرولينج مد أو بالدرولينج بالبنتونايت سلوري، لأنه عملية نزول مستوى أقل من المياه الجوفية معناه ضغط المياه راح يضغط على وراح تحدث عملية هدم داخل الجدار داخل الترينج، وبالتالي راح نكون خسرنا الهدف الأساسي من عملية التنفيذ. حتى نضمن عدم حصول هدم يجب أن يكون دائما مستوى البنتونايت السلري بنتونايت داخل الحفرة أعلى من مستوى المياه الجوفية. The fluid condition has to be monitored. أيضا خاصية المحلول، خواص المحلول لازم دائما نراقبها بحيث تكون خواصها ضمن المواصفات المطلوبة، وإذا حتى نتجنب المشاكل اللي ممكن تحدث نتيجة التنفيذ، لأنه تغيير الخواص يعني معناه خلق مشكلة، كأن يكون الفلتريشن راح تصير بيه مشكلة، كأن يكون عملية السيطرة على الضغط على جوانب الحفر ما راح تتم. فإذا ورا ما نفذنا عملية الحفر اللي لازم نتأكد انه هذا البنتونايت بعد عملية الحفر اللي داخل الحفرة مواصفاته عالية، يعني مواصفاته يعني مطابقة لل يعني ظروف العمل. فإذا بالنتيجة ايش لازم نسوي؟ ديساندينج، نقصد به رفع الرمل اللي موجود بالبنتونايت، وجود الرمل داخل البنتونايت يعني يزيد الكثافة. فإذا بهيك حالة لازم نسوي تنظيف لهذا البنتونايت. شلون نسوي تنظيف؟ اولا علينا ان نتأكد انه قعر الحفرة نظيف. شلون؟ من خلال استخدام لمكان الحفر علينا أن ننظف جوانبها اللي تقدر تشيل الماكينة واللي ممكن إزالته من خلال المكان. نستخدم طريقة شائعة بالمواقع يسموها Air Lift Pumps، نستخدم منظومة Air Lift Pumps اللي هي تنصب شبكة من الأنابيب مع ضخ، الهدف هاي العملية تسوي Suction، سحب إلى البنتونايت من قعر الترينج، من على مسافة عن قعر الدرينج حتى يقوم يشتغل حفر
على مسافة نص متر عن قعر الحفر، وبنفس الوقت أكو تعويض للحفرة للبنتونايت اللي نسحبه ونشمره إلى الخارج ببنتونايت نظيف، ويتم عملية استبدال البنتونايت المستخدم بالكونستركشن ببنتونايت أو سلاري بنتونايت نظيف، ونتأكد أنه صارت عملية التنظيف. هذا البنتونايت اللي يخرج من الحفرة تجرى عملية الفحص تشيك، يعني فيريفايد، لازم نتأكد أنه حقق المواصفات. شلون نشيكه؟ من هذا البنتونايت اللي ينضخ من قعر الحفرة لازم نتأكد أنه الكثافة مع البنتونايت تحققت، ونسبة الساند اللي موجودة لا تتجاوز 5%، معنى أنه عملية التنظيف تمت بشكل صحيح. ليش نجري هاي العملية؟ لأنه كثافة البنتونايت العالية عملية إزاحتها من خلال الكونكريت راح تكون عملية صعبة، يعني بالنتيجة ما راح ممكن يصير عندنا مشكلة بالتنفيذ. فإذا حتى نتجنب هاي المشكلة علينا أن نجري تشيك ونجري عملية استبدال للبنتونايت والتنظيف قبل عملية الصب، حتى تكون كثافة البنتونايت قريبة جدا من كثافة المي، وبالتالي عملية الإزاحة باستخدام الكونكريت تكون عملية سهلة. ورما تمت عملية تنظيف الحفرة، نبدي الفقرة الأخرى هي placement of reinforcement cage، شلون نخلي حديد التسليح. طبعا حديد التسليح وفق الستركتشر، وفق عملية التسليح المطلوبة، ينفذ خارج الحفرة، وبالتالي يرفع باستخدام كرين رافعات خاصة تنقل إلى داخل الحفرة بحيث نحافظ على الاتجاه العمودي. وأثناء عملية التنفيذ طبعا في بعض الحالات احنا نعرف الشبكة الوحدة موقعيا ممكن نحققها بطول 12 متر، لأنه حديد التسليح بطول 12 متر في أقصى، ممكن يكون 9 متر أو ممكن يكون 12 متر. فإذا حتى نحقق العمق المطلوب، لو افترضنا العمق المطلوب عندنا 60 متر 50 متر، فمعناه أنه الشبكة الأولى نزلها داخل الحفرة، تجي الشبكة الثانية تلحم مع الشبكة الأولى وتنزل داخل الحفرة وهكذا. بس قبل أن نزلها داخل الحفرة يفترض أن نخلي ما يسمى بالسبيسرز، اللي هو يحقق لنا الكفر مال الكونكريت. هذا هو السبيسرز، والسبيسر عادة يكون لاترال شيمس اللي هو أور كونكريت سيلندر، يا أما سبيسرز جاهزة يا أما نستخدم الكونكريت اللي هو سيلندر كونكريت يربط مع الشبكة، واللي هو يكون رولر حتى يسند، يعني يبعد الشبكة عن جوانب الحفر، وبالتالي حققنا الكفر المطلوب. وهي طبعا توضع باتجاهات أفقية وعمودية بمسافة 3 متر السبيسرز، مثل ما تلاحظ هذا هو السبيسر اللي نقصد به. فهذا هذا يمثل ان البليسمنت اوف ذا ريفورسمنت كيج. ولما اصبح حديد التسليح موجود داخل الحفره، سنبدي عمليه الصب البانلز اللي هي البليسمنت اوف وضع الكونكريت. حتى نوضع الكونكريت لازم ننصب منظومه للصب، اللي هي متكونه المنظومه منين؟ من التريمي بايبس اللي هي انابيب الضخ وهوبر، اعلى انابيب الضخ هوبر. هاي الأنابيب اللي هي نحتاج، إذا حتى تتم عملية البليسمنت نحتاج كونكريت ميكس، تريمي بايبس of suitable length and size and concrete powered device، واللي هي تريك مكسر عادة اللي هي تجي الخلاطات، should be used according to the need of the work، حسب حاجة العمل. يعني ممكن يكون عندنا تريمي واحد أو اثنين حسب الأبعاد مالت الترينج، إذا عندنا الأبعاد إذا ونحتاج أيضا منظومة للرفع، يعني ترفع المنظومة، نحتاج اللي هي lifting arrangement of trimming pipes should be capable of doing the work with desired speed. يعني نحتاج أيضا كرين لعملية استبدال الأنابيب اللي هي رافع. The concrete mix is powered into the trench. والترينش through شلون يعني نعبرها إلى وشلون نصب هذا الترينش؟ نبدي نربط منظومة الترمي الأنابيب قطع عادة أطوالها 1 إلى 2 متر لونج، تربط مع بعضها. وهنا عملية الربط لازم تكون عملية الفتح والشد عملية سريعة، ونضمن أنه ما يصير بها مشاكل، ونضمن أنه ما تسمح أن تعبر بنتونايت إلى داخل الترمية، يعني معنى راح يصير كونكريت خارج المواصفات. إذن واحدة من الأشياء اللي بها The quick turn coupling of these pipes are scaled by rubber ring، لازم اللي هو rubber ring الهدف من عدم ما يسمح لا للكونكريت أن يعبر من هاي ولا للبنتونايت أن يدخل إلى داخل الترمي، and they should be watertight اللي هي تعزل. وبنفس الوقت لازم تكون عملية الفتح عملية سريعة، لأن احنا مطالبين أن يتم التنفيذ خلال مدة لا تتجاوز 6 ساعات.
The concreting pipes are lowered وراء العملية تنزل الأنابيب بحيث تصل داخل الترينش داخل محلول البنتونايت lowered into the trench to a level to 10 سنتيمتر above the bottom of the trench. ما يصير نغرز الأنابيب داخل قاعدة الحفر لأن يعني إذا غرزناها ما راح يمشي الكونكريت. فالمفروض أكو مسافة ما بين قاعدة قعر الجدار قعر الوول والكرمي مسافة 10 سنتيمتر. بعدين يتم عملية الضخ من خلال تريك مكسر كونكريت إلى الهوبر إلى البايبس وإلى قعر الركيزة. هذا الكونكريت اللي ينزل تحت ضغط عالي راح يبدي يدفع شكو أطيان في قعر الركيزة يدفعها إلى الأعلى ويدفع البنتونايت إلى الأعلى وتتم عملية الصب باستمرار إلى أن نصل إلى السطح. الكونكريت اللي ندفعه إلى أول كونكريت ندفعه راح يستمر ويانا هو اللي يخرج من وجه الجدار آخر عملية تنفيذ الجدار. لذلك لازم يكون السيتنج تايم مالته عالي يعني ما يصير بيتصلب لأن إذا صار بيتصلب يعني معناه راح نبدي نخسر العمل ونفقد الهدف الأساسي من تنفيذ الجدار. فإذا لازم يكون مستمر إنه بالسيتنج تايم مالته مستمر. فإذا الكونكريت البانل لما يكون عندنا طول البانل عادة قلنا من 2 إلى 8 من يكون طول البانل 6 فما فوق يحتاج لنا أكثر من ترمي مكانيا يعني منظوم في أنصب حتى نقدر نسيطر على الموقع. وطبعا الهوبر اللي نحكي عليه هذا اللي هو الحجم مالته من 200 إلى 300 لتر من خلال راح تصب التريك مكسر الصب داخل الهوبر ويندفع الكونكريت إلى قعر الركيزة. The trimmy pipe should not be هنا واحدة من الأشياء المهمة جدا حتى لا يصير construction joint حتى لا يصير مشاكل بالجدار. لازم نضمن عملية الصب دائما للترمي موجود داخل الكونكريت. إذا رفع الترمي خارج الكونكريت صار construction joint صارت مشكلة بالجدار. فإذا حتى نضمن هاي الحالة إذا the trimmy pipe should not be pulled out from the mix during concreting خلال عملية الصب. If power becomes difficult إذا بدينا نصب وجود الكونكريت ما يمشي خاصة لما يكون ارتفاع when the pipe are emerged more than 4 متر. طبعا هاي المفروض العملية مسجلة لدى المهندس المشرف يعني متابع العملية يسجل الأطوال ويعرف القياسات وعنده التصور الحقيقي السيارة الوحدة أو السيارتين ايش قد تمشي وبالتالي ايش قد ترفع يعني الكونكريت بالجدار وعنده قياسات من السطح يعرف ايش قد وصل. فإذا المفروض هنا بهيك حالة إذا شفنا الكونكريت ما يمشي بالترمي يعني معناه صار ارتفاع الكونكريت عالي. فإذا بهيك حالة علينا أن نرفع واحدة من قطع الترمي من الأعلى نفتح الهوبر ونشيل القطعة الأولى ونرجع نشد الهوبر ونبدأ نستمر بعملية التنفيذ. وهكذا لازم دائما نضمن ما لا يقل عن 2 متر length of pipe داخل الكونكريت. أقصى ارتفاع للكونكريت هو 6 متر. زين The pipe must remain immersed during this installation. The maximum immersion of the pipe on the mix is 6 متر والمينيمم لازم يكون 2 متر. If the immersion is less than this يعني إذا كان العمق أقل طبعاً وراء الستة بعد كونكريت ما يمشي فمضطرين إنه لازم نفتح قطع حتى نقلل الهيد مال يعني الدفع مال الكونكريت. فإذا بالنتيجة إذا كان أقل من 2 ليش نقول أقل من 2 ما يصير؟ أقل من 2 معناه إنه الكونكريت ما إلى القابلية أن يدفع كل البنتونايت اللي موجود داخل الحفرة وبالتالي راح يمشي الكونكريت بجوار البايب فراح يصير تخسر وراح تبدي تصير مشكلة بالتنفيذ. لذلك حتى نتجنب هاي الحالة لازم نضمن دائما الترمي مغروز داخل الكونكريت وليس داخل البنتونايت داخل الكونكريت بمسافة لا تقل عن 2 متر. The concrete mix which is poured first هذا لازم ننتبه له اللي هو الكونكريت اللي نصبه أول سيارة أو اللي نصبه بالبداية لمسافة 1 إلى 1.5 متر هو اللي راح يخرج من وجه الحفرة. الكونكريت راح يصعد كل ما نصب راح يصعد الى الاعلى وراح يستمر ويانا. فاذا بعد 6 ساعات راح نتوقع الكونكريت اللي صبيناه اول مره هو اللي راح يظهر من وجه الجدار من اعلى الجدار. has to rise up to the ground surface hence the concreting must be finished لازم عمليه الصب تتم خلال زمن اللي هو seating time للكونكريت. thus the concreting time must be limited to 6 hours تحدد ب 6 ساعات ما نتجاوز. عملية التنفيذ راح تكون بهذا الشكل.
اللي هي عملية التنفيذ، هذا اللي نقصد به هوبر، وهذا هو التراك مكسر. فراح تجي الشوتة إلى التراك مكسر ويبدأ عملية الصب، وراح نراقب لما الكونكريت ما يبدي ينزل من الهوبر من الترمية، يعني معناه أن الكونكريت داخل الحفرة صعد مسافة عن قاعدة الترمية تصل إلى 4 متر أو أكثر، فراح نضطر نرفع من خلال الكرين، نرفع إلى مسافة ونفتح بشرط أن ما نعبر الحدود المسموح بها اللي 2 متر، نفتح القطعة الأولى ونرجع نشد الهوبر وتستمر عملية الصب. شوف هنا أنا لأنه الترين طوله أكثر من 6 متر، أكو 2 هوبرز يعني مرحلتين صب هنا وهنا حتى يتم عملية التنفيذ بشكل صحيح. إحنا طبعا بنفس الوقت المهندس المشرف الموجود على التنفيذ عنده شيئين يراقب، يعرف أن السيارة هل قد كونكريت، يعني هل قد صعدت بالجدار، فإذا راح يتابع الحالتين، يعني عند نظري يعرف أن صعدت السيارات وصل الكونكريت إلى العمق، وعنده قياس حقيقي ينزل حبل ويتشيك شقد وصل الكونكريت عمق، فما يعتمد على الاثنين، يحسب الاثنين ويتجه باتجاه الأسوأ، أيهما أسوأ يأخذ بنظر الاعتبار. إذا شاف أنه عملية الكونكريت مدى تتناسق اللي دي يضيفه مدى تتناسق ويا عملية القياس، يعني دائما القياس أعمق من الحق من الـ من الـ من الثيوري، فمعناه أنه صاير cavities، يعني the quantity of mix deposited should be compared with the assumed volume. In this way, one can find out whether any covering يعني صاير cavities بها have formed in the diaphragm wall أو ماكو cavities. فإذا شاف كمية الكونكريت اللي يضيفها أقل من الثيوري معناه أنه صاير cavities أثناء عملية التنفيذ. خلينا نشوف المرحله الاخيره من هذا، شنو هي الادفانتج من والديس ادفانتج من الدايفريم وول. ادفانتج اللي هو سيوتابل فور ان ستيبل سويل بروفايل، اذا ما نقدر احنا يعني اولا اذا عندنا تربه غير مستقره فافضل اسلوب اللي هو نستخدم هذا، يعني الطرق الاخرى ما نقدر ننفذها فراح نرجع الى او نرجع الى الدايفريم وول هو افضل اسلوب. الاسلوب الاخر لما عندنا وقت محدد للتنفيذ limited construction، هذا اللي يعطينا سرعة بالتنفيذ. والشغل الأخرى لما نحن الفقرة الأخرى لما نحن نحتاج أعماق كبيرة جدا ما ممكن أن نحققها يعني بالconventional بالcantilever supported اللي هو بطريقة تقليدية، فإذا ما راح نرجع إلى الدايفريم وول. اللي عندنا basement بأعماق مختلفة construction time راح يقلله لما نستخدم هاي الطريقة كان بلوهر. الشيء الآخر والهدف الآخر والأدفانتج الآخر هو إذا استخدمنا هذا الأسلوب راح يقلل لنا السيتلمنت للمنشآت المجاورة باعتبار أنه إسناد وضمن حدود معينة، فإذا بالنتيجة راح يقلل لنا ما يسمح للتربة بالزحف، وبالتالي راح يقلل لنا من مشاكل السيتلمنت للمباني المجاورة. أيضا يحجز لنا المي، ما يسمح للمي أن يدخل إلى داخل أثناء عملية ورما نفذنا الدايفريم مول واثناء عمليه الحفر، فراح يبدي بروفايد سترينج اند ووتر تايت وول اثناء التنفيذ مقارنه مع الشيت بايل. شيت بايل ديك فايبريشن، فاذا هنا ماكو فايبريشن، نو فايبريشن ديور انستاليشن، فبالتالي النويز ليفل يكون اقل مقارنه مع فقط اللي هو النويز اللي يجي من حركه المكان او صوت المكان. كان بيوز فور ان احنا نستخدمه هوايه مثلا للسيطره على السيفج بالدامز، يعني يكون مفيد جدا. الديس ادفانتج انه استخدامه بالمكانات المحدوده الصغيره راح يكون مقتصادي، والاخر انه اذا يستخدم الاستخدامات الى مكان خاصه هي هدفها الاساسي هي لتنفيذ هيك نوع من المنشات او من الاسس.